إلا الله محمد رسول الله محمد رسول الله أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وآله وبارك وسلم. اللہ تعالیٰ قبول فرمائے آپ کو مبارک. نعرہ تکبیر، نعرہ تکبیر. ایک منٹ. اب آپ ہم سب کے لیے دعا کریں. اس وقت آپ گناہوں سے پاک. باقی اپنا پروگرام اسٹیشن کے ساتھ